ما نقول مبروك. قل لي ساعة، شنو المطلوب مني ان كونتر بارتي؟ الو الو، شكون معايا؟ يسري انت وين؟ بشوي رايد روحك، رايد روحك يا اخويا. باه يا مهف، تربيت يدك. ربي يستر، لشهر شهرين يجينا واحد يقول انا ولد عدني. لا عاد باسبوا تعرف عليه بربي. يا مان ماكش فاهمني، ماكش متخيل راه شنو عمل معايا. معناه وقت اللي العباد الكل وقفوا ضدي، الناس الكل تكرهني وحاسبوا فيا، ملقيته كان هو معايا. اش قولك في لامور؟ سيتي تون باساج بريفيري. Quand l'amour vous fait signe, suivez-le. Bien que ses voies soient dures et rudes. Et quand ses ailes vous enveloppent, cédez-lui. Bien que la lame cachée parmi ses plumes puisse vous blesser. Et quand il vous parle, croyez en lui.